دوستانی واہگانی پدا یک لچہے ندریں پہ دیوان سنگتاں۔ عرش جنبیت قلم پر رچیت۔ عرش جنبیت قلم پر رچیت، شاہ یاقوت آکاں کپنت۔ رودینیں ساہگی میس کشان کنت و گوزیت قبلہاں۔ کلکشیں گواچنے رژن پدیانکاں گیپت، ایر کیت پہ زمین زادگاں، ہون ء آنودگاں، پہ ہاک ء آسودگاں۔ انجر ء کشتگاں بود دنت، دستیا سنگ دنت، دستیا آمود دنت۔ پرگی تائی جبریل ساہیل کنت۔ روچ رحمان بیت شگرباں مگرباں۔ مرگ لیلنت و پہ روزگاراں رونت۔ دائما جنتریں دوداں گردون داں شاہوکاریں ہوا۔ سجدہ ریزیں مسیتانی در بند باں۔ کوڈہ ء گژن جاہانی زلپی بجنت۔ آدم ء جاک و سلوات گوشاں کپیت کہ مدام گوں نگن چاک و ناچاکیاں چپستگ۔ ارس، ہوشام، ہوس، تنگ دستی ء گرانیں ملام، عشق ء جیڑہ، تمردی ء زوراوریں عاقبت، غیرت ء لج پالیں وطن، آجوئیں سنچ و ستک ء زبونیں نصیب، سرشکونیں زمان ء مسام و گلگ، اے درہیں کلپیں اگبال چو دگرے چیزے وڑا گٹ ء من مہرگا بستگاں۔ زندمان ء حیات نک و نادوکاں ہشک انت و جیڑیت وتی بہت ء سیاہ پوشیں ویرندگاں۔ نوبت ء شدتیں زند لیبے نہ انت، اوست پدمنتگیں مرگ ہیبے نہ انت۔ نیزگاری گلامی ء رہدربر انت۔ عرش جنبیت قلم پر رچیت، شاہ یاقوت آکاں کپنت۔